واجہ دگہ سوالے ہستیں، سوال اشیں کہ براتے سوال کتا کہ سورہ فاتحہ جو ہستیں تعارف اور تفسیر کم بیان بکن۔ جی، سورہ فاتحہ قرآن مجید ءِ، یعنی آئی ءَ فاتحہ گوشن کہ اولی سورت ایں۔ جی۔ اور اشی ءَ ام القرآن ہم گوشن، قرآن ءِ مات۔ جی۔ پرچہ کہ سورہ فاتحہ ءِ توکا تو بگا پوریں قرآن ءِ خلاصہ ہی سورہ فاتحہ ءِ توکا موجود ایں۔ جی۔ اللہ ءِ تعریف، اللہ ءِ بندگی و عبادت، اور پدا بندہ ءِ وتی سوال سمجھانا چے دوست ہستنگو، اور گوں کافرانا نفرت، چہ آہانی راہ ءَ جدا بوگ و آہانی راہ ءَ یلہ دیگ، اے درو سورہ فاتحہ ءِ توکا اللہ رب العالمین ءَ جمع کتگا۔ سورہ فاتحہ ءَ سمجھانا صلات ہم گوشاں۔ سورہ فاتحہ یک نام نماز ایں۔ سمجھانا۔ سورہ فاتحہ ءَ رقیہ ہم گوشاں کہ آ دمے ہم، یعنی علاج، طب ہم۔ جسمانی، روحانی تمام بیماریانی واسطہ سورہ فاتحہ یک علاجے ہم۔ بلے انچو کہ آئی ءِ معنایا بسمجھ، ہمائی مطابق عمل بکن، و آئی ءِ سرا بیازمائے انشاءاللہ آ یک علاجے، انچو کہ ایدگہ دوائی گولی علاجاں، سورہ فاتحہ و علاجے۔ سورہ فاتحہ، سمجھتا ہے نا، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے یک عظیمیں سورتے کہ منا دیگ بوتا، اے اللہ ءِ تعریف انت، اللہ ءِ سمجھانا کہ ہرچ مثلاً عبادتے تو کنے، شروعات ءَ تو ابرے رب ءِ تعریف ءَ کنے۔ انچے ہر کسا تو ابرے روے درخواستے کنے، ابرے تو آئی مزنی ءَ بیان کنے، آئی ہما منصب عہدہ ءَ لکھے، نون چیرا وتی گزارشات ءَ لکھے۔ تو اللہ رب العالمین ءَ ہم مارا اے سکارینتا اور ہما سورتیں کہ ہرچ نماز توکا، نماز مستریں عبادتیں، عبادتاں توکا، کلمہ شہادت ءَ چہ بعد عبادتاں توکا مستریں مہم تریں چیز آ نماز ایں۔ اور نماز توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم سورہ فاتحہ وانگ واجب قرار داتا کہ بغیر سورہ فاتحہ نماز ہی نبی۔ اگر بغیر نماز یکی وانی تو آئی توکا سورہ فاتحہ موانی، آئی نماز ہی قابل قبول نہیں گو۔ پرچہ کہ اللہ اش نام نماز ایر کتا۔ تو اشی تعریف، تفسیر ہمشیں وقتی تو اللہ اکبر کنے و دستان بندے الحمدللہ رب العالمین، اے اللہ تمامیں تعریف، ہما تعریف کہ آہانی توکا ہچ قسم نقص و عیب مان نے۔ تمام نقص و عیبا چہ آ پاک ایں، اے اللہ آ تمامیں تعریف صرف تئی واسطہ انت کہ تو رب پوریں جہان ئے، رب العالمین، پوریں جہان ئے، آسمان، زمین، کوہ، جبال، حیوان، دریائے، دریائے چیزانی، زمین و آسمان تمامیں چیزانی، درستانی رب تو ئے، انسان، مخلوقات، درستانی رودینوک، چلائینوک، تدبیر کنوک، اے تمامیں تمام تئی انت، اے روچ روشنائی، تو بنائینتا، اے ماہ روشنائی، اے سردیں گوات، اے آپ، اے تمام چیز، اے اللہ تعریف تئی ایں، ہر کسی تعریف بکنا ناقص ایں۔ ہر انسان ءِ، سائنسدان ءِ، ٹیکنالوجی ءِ وغیرہ ءِ، بلے آئی چیز ہما دمانا تباہ بی، ناکارہ بی، ڈیٹ ختم بی، آئی جند ختم بی، مری۔ بلے اے اللہ تعریف تئی ایں کہ تو چہ ازلا بگر تاں ابدا موجود ئے، ہر قسم نقص و عیبا چہ پاک ئے، تئی تعریف، تئی اسماء و صفات، تئی تمام کہ تمام ہستاں، آ درست چہ نقص و عیبا پاک انت۔ تئی ہچ کار توکا ما عیبے تلاش کت نہ کنیں کہ آئی ءَ ما آئی توکا ضرور حکمتے ہا، اگرچہ منی علم نہ زاناں، منی علم تاں اودا نہ رستا، بلے آ چہ حکمت ءَ حالی نہ ایں۔ الحمدللہ رب العالمین، اے اللہ تو تمام تعریف تئی واسطہ۔ الرحمن الرحیم، اللہ ءِ صفت اندو بلاہیں اے کہ اللہ تو رحمانی ئے۔ رحمانی معنی تو رحم کنوک ئے، رحمانی ئے۔ دنیا و آخرت ءَ۔ دنیا ءَ ہم تو رحم کنے، یکے سمجھے نا رحمان کہ عام ایں، مسلمان و کافر سرا درستانی ءَ۔ دنیا توکا اللہ کافران سرا رحمان ایں۔ سمجھے نا؟ دنیا توکا بلے۔ دنیا توکا۔ آہانا باوجود کفرا، باوجود آہانی بغاوتا، باوجود آہانی نافرمانیا، باوجود آہانی خدائیت دعویٰ کنگا، چک فرعون خدائی دعویٰ کو، نمرود و قارون خدائی دعویٰ کو، باوجود ایشانا انگا اللہ تعالی ہم بادشاہی دیگائیں، آہانا مال و دولت دیگائیں گو، آہانی بیماریاں ہم وش کاں، آہانا چوکو دیگائیں گو، اے آئی رحمانی تقاضا ایں۔ سمجھے نا؟ رحیم، خالص رحیم کہ تو رحم کنوک ئے، آ خالص قیامت واسطہ ایں۔ او دا صرف ادا مسلمان، کافر رحمانی توکا، دنیا توکا اللہ رحم، مسلمان سرا رحم کن اور کافران سرا ہو رحم کن۔ اے دنیاوی زندگی توکا آہانی چیزاں پچ نگی۔ بلے رحیم خاص قیامت توکا کہ اودا صرف مسلمانانی سرا رحم کن کہ آہانی گناہاں معاف کن، آہانی خطا قصوراں درگزر کن، کافراں نا، مشرکاں نا۔ اودا اللہ تعالی فرمانی، آئی واسطہ ما یک قہاریاں، یک شدیدیں عذاب دیوکیاں کہ چہ من چہ مستریں عذاب دیوک نے۔ مالک یوم الدین۔ الحمد شریف تو گوشے مالک یوم الدین، اللہ تو مالک ئے، بادشاہ ئے، خاص روز جزا و سزا ئے۔ انو اللہ مالک نہ ایں، انو اللہ مالک ایں۔ جی۔ بلے ادا انو ہر کسا اللہ تعالی حکومتی داتا عارضی۔ آزاد کتا امتحان آزاد واسطہ۔ کتا امتحان واسطہ، جی۔ آ حکومت، آ وزیر وتی حکمہ چلائینی۔ بلے یک روچے کئیت ایں کہ اودا تمام، تمام نفسی نفسی عالم توکایاں، کس کسیگی نبی۔ جی۔ دوست دشمن باں وت موتا، مات و چک و پت کس کسیگی نبی۔ مالک یوم الدین، اے اللہ تو مالک ئے سزا و جزائے روچے، کہ آ روچا دگہ کسی بادشاہی نہ چلی۔ لمن الملک الیوم، اللہ فرمانی مرچی نوں کئی بادشاہی ایں؟ بیائے دنیائے بادشاہاں، دنیائے وزیراں، دنیائے ملکاں، دنیائے وزیر اعظماں، دنیائے جنرل و کرنلاں، شمئے اولا حکم چلتا، مرچی نوں کئی حکم چلی؟ للہ الواحد القہار، اللہ تعالی وت اعلان کن کہ مرچی صرف اللہ حکومتی ایں۔ قہار، قہار مرچی تی، سمجھے نا؟ درستیں دنیا ءِ فرعون کافر آئی دیما موجود ایں، سمجھے نا؟ دیمترا تو گوشے بندہ ایاک نعبد، اے خالص توحید اقرار تو کنگا، اے اللہ، ما تعریف درو تئی ایں، رحمان توئے، رحیم توئے، آ قیامت ءِ مالک توئے، کہ اودا کسی حکومتی نہ چلی، اے رب، وقتی کہ توئے، ایاک نعبد، خالص من تئی بندگی عبادتا کناں و بس۔ دگہ کسی بندگی عبادتا نہ کناں۔ و ایاک نستعین، اور خالص من چہ تو مدد لوٹاں۔ افسوس کہ ما مسلمان ای آیاتا وانی معنی نزانیں۔ جی ہاں۔ اللہ ءِ بندگی عبادتا کناں، پدا قبران دیما ہو جکاں۔ لال شہباز قلندرا ہو رواں۔ داتا جی۔ گنج بخش سرا ہو رواں، غریب شاہ سرا ہو رواں، جی۔ آ شیخ سرا ہو رواں، آ پیر سرا ہو رواں۔ جی۔ و ایاک نستعین، اللہ خالص چہ تو مدد لوٹاں، بغیر تو دگہ کسا مدد نہ لوٹاں۔ جی۔ باوجود ما اشیا وانی گوشیں یا غوث پاک، یا عبدالقادر جیلانی، یا غریب شاہ، یا داتا گنج بخش۔ اے گڑا معلوم بی ما سورہ فاتحہ نہ سمجھتا۔ حقیقت ہے۔ یا ما قرآن نہ سمجھتا، سمجھتے نا؟ اللہ تعالی فرمانی تئی عہد و پیمان ایں کہ اللہ، من خالص تئی بندگی عبادتا کناں، و ایاک نستعین، اور خالص چہ تو ہی مدد لوٹاں۔ معاہدہ اللہ۔ معاہدہ ہے، اے تئی اقرار بو، معاہدہ بو رب العالمین۔ جی۔ دیمترا تو گوشے اہدنا الصراط المستقیم۔ اے اللہ، منا ہدایت نصیبا بکن، منا پیش بدار، سیدھیں راہ سرا روگ توفیق منا بدے۔ جی۔ صراط الذین، راہ ہما مردمانیا کہ انعمت علیہم، کہ آہانی سرا تو انعام کتا۔ جی۔ آ تو جنتی قرار داتگا، آہانی سرا تو راضی بوتگے، منا ہما مردمانی سر راہ روگ توفیقا بدے۔ قرآن ءَ کہ ما جست کنیں باریں آ انعام یافتہ بندہ کجام انت کہ اللہ آہانی سرا انعام کتا؟ اللہ تعالی فرمانی، اولئک الذین انعم اللہ علیہم، آ مردم کہ آہان اللہ آہانی سرا انعام کتا، من النبیین، اولی طبقہ نبیینانی ہے۔ جی۔ نبیانی سردار محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ جی۔ دومی طبقہ صدیقینانی ہے کہ صدیقانی تاجدار ابوبکر صدیق ہے۔ جی۔ سیمی طبقہ شہدایانی ہے۔ شہدانی سردار امیر حمزہ ہیں، حضرت عمر ہیں، حضرت عثمان ہیں، حضرت علی ہیں، حضرت حسین ہیں، اور ایک صحابہ کرام ہرچی شہید بوتگاں، سمجھاں تا قیامت شہید باں۔ اے اللہ، سمجھاں آ صلحاں ہما شہیداں، والصالحین، اور نیکیں مردم کہ آہانی سرا تو آہانی زندگی پہ نیکی گوستا۔ جی۔ صالح بوتگاں، مصلح بوتگاں۔ جی۔ خالد بن ولید ہیں، ائمہ کرام ہیں، اے دگہ صحابہ کرام ہیں۔ اے اللہ، منا ہمشانی راہ روگ سر توفیقا بدے کہ آہانی سرا تو انعام کتا، آ کئیں؟ پیغمبرانی، صدیقینانی، شہدایانی، صالحینانی راہ ہیں۔ جی۔ ہما وڑا آہاں بندگی بات کتا، ہما وڑا آہانی اخلاق بوتگا، ہما وڑا آہانی جہاد بوتا، ہما وڑا آہانی عبادت بوتا، ہما وڑا آہانی خدا ترسی بوتا۔ اللہ، منا ہما مطابق روگ توفیقا بدے۔ جی۔ غیر المغضوب علیہم، اللہ، منا آ مردمانی سر راہ روگ توفیقا مدے کہ آہانی سرا تئی غضب بوتا۔ آ یہودیاں۔ جی ہاں۔ و مرچی مسلمان ما یہودیاں دمبا کپتگیں۔ اسٹائل یہودی، لباس یہودی، چہرہ یہودی، ریش یہودی اسٹائل ءَ کتگاں، مود یہودی اسٹائل تو ءَ کتگاں، رسم و رواج، نندگ، پادگ درو یہودی، اور قرآن تو ءَ تو غیر المغضوب، اللہ، منا آ مردمانی راہ روگ توفیقا مدے کہ آہانی سرا تئی غضب، ولا الضالین، اور نہ آ مردمانی راہ کہ آ گمراہ انت۔ جی ہاں۔ آہاں تئی راہ یل داتا، جاہلاں، سرپد نہ باں، آ نصارایاں۔ اچھا۔ سمجھے نا؟ جی ہاں۔ آ نصارایاں۔ ادا نو اللہ تعالی نبی فرمائے وقتی کہ امام گوشی ولا الضالین فقولوا آمین۔ پرچا اے ٹیم با ملائکہ ہو آمین کنا۔ جی ہاں۔ امام ہو آمین کا، مقتدی ہو آمین کا، اگر امام مقتدیانی اور ملائکانی آمین ود موتا یک مطابقہ بوتا، آئی تمام گناہ معاف، اللہ تعالی ہمیں وڑا قبول کا۔ و دیگر روایت توکا ہستیں، اللہ نبی فرمائیں، جہری نمازانی توکا تیز آوازا گوں آمین بگوشے، تاکہ ای آوازا شمیگا یہود و نصارا اشکنا، آہانا بسوچاں۔ سوچاں تا۔ جی ہاں۔ سمجھنا، آہانا بسوچت۔ پمشا تیز آواز آمین کنگ علماء گوشن کہ افضل ترین جہری نمازانی توکا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث موجود انگو۔ جی۔ تو اے سورہ تفسیر ہیں، سورہ فاتحہ جزاک اللہ خیر۔ مختصر۔ یک سوال ایسے، سوال اشیں کہ کجا عبادت اسلام ستون ہے؟ قرآن اور احکام، قرآن بارے۔